سلام منی برات و سنگتاں، من شمئے وتی انور غلام بلوچ، مرچی پدا اتکگاں دگہ یک وشیں پنت و نصیحتیں کسے گوما۔ امید کناں کہ مرچی کسہ ہم شمارا چو پیسریگیں کسہانی پیما وش بیتیں۔ ہنچو کہ من مدام گوشاں کہ ہرچ کسے توکا پہ مئیگ شمئے واسطہ بلاہیں پنت و نصیحت ہستیں، بشرطے کہ ما شما ہما کسہ آں شری سرا گوش بداریں، سرپد بیگ ءِ جہد بکنیں، وتی زندگی ءِ بہر جوڑ بکنیں۔ یقین بکنیں منی کستریں برات و سنگتاں کہ ما شما ہمے کسہ آنی ذریعہ وتی زندگی ءَ باز بہتری و شریں تبدیلی آورت کنیں۔ مرچیگی مئے کسہ ءِ عنوان انت یک مردمی ءِ چار جن۔ بلے کسہ بندات کنگا چہ پیسر ہرچ ہما برات و سنگتا ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، شیئر نہ کتگ، سو پلیز یار ہمے دمانا لائک بکنتے، سبسکرائب بکنتے، ہمے بیل آئیکن ءِ گھنٹی کو الما بجنت تاکہ ہرچ وہدا من نوکیں ویڈیو اپلوڈ کناں درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی دل بڈیا کت بکنے، ما ہمے دابا ہمے پیما وشیں وشیں پنت و نصیحتیں کسہ شمئے دیما آورت کت بکناں، شمارا انٹرٹین کت بکناں۔ بیا مرچی کسہ بنداتا کنیں۔ منی برات و سنگتاں گوشنتے کہ ہستہ یک مردے وتی ورنائی دورا شہ باز محنت کت۔ ہمینچک محنت کتی کہ اللہ ہمینچک کامیابی ہم دات۔ زر، دولت، مال، لوگ، جاگہ، گاڑی، بنگلہ، ہر چیزے کہ اے دنیا ءَ ہستت، اے واجہ نصیب اللہ تعالی لکھتاں۔ ایشی وتی ورنائی ءَ چار جن ہم گپت، چار سیر ہم کت۔ بلے وہدے کہ عمری گیش بیان بیت، کماش بیان بیت، وقتی کہ سک کپت و عاجز بیت، تحت سرا بیت، نی زانتی کہ نی ما نہ بچاں، نی منی آخری روچاں۔ گڑا ہمے مردا وتی چاریں جن توار کتنت، یک جاگہے نادینتنت و درستاں یک یک جستے کتی۔ درستاں چہ پیسر وتی ہما چارمی جن، ہما کستریں جن کہ آئی آخرا گپتگا، ہمائی جست کت۔ شی بانک، من ترا جستے کناں۔ من وتی زندگی ءَ ترا ہر چیز داتگ، ہر چیزے تو تما کتگ، ترا من داتگ۔ مہر، محبت، دوستی، زر، سہر، گد، پچ پوشاک، میک اپ، ہر چیزے تو تما کتگ، من پہ تئی واسطہ انکار انا نہ کتگ۔ نی ما مرگایاں، منی آخری روچاں۔ منی جست گوں تو اشیں کہ اگاں من مرتاں تو منی گوما کائے گوں؟ جنینا کہ وتی مرد ءِ گپ اش کت، دپی چوکو درات پشت مانا تو شت۔ اے مرد ءِ چم درتکاں کہ اے جنین واسطہ من انچو کتگ۔ وتی زر دوست نہ داشتگاں، وتی مال دوست نہ داشتگاں، وتی دل دوست نہ داشتگ، ہر چیز لوٹتا من داتا۔ ایشی دپ چوٹ کت و منی گپ ءِ پسوئی نہ دات، در کپت شت۔ سیمی جنین نشتگا، سیمی جنین جست کت، ہاں بانک، تو بگوش، ترا ہم من شر داتگ، مہر، محبت، دوستی، زر، ہر چیز داتگ، آیا منی مرگا رند تو منی گوما کائے گوں؟ گڑا سیمی جنین درائینت گوشت کہ من تئی گوما نیایاں گوں، تو وا مرے بمر، منی عمر انچو نہ انت، تئی مرگا رند من دگہ سیرے کناں۔ ہمے گپی گوشت، در اتک و شت۔ اتک دومی جنین نمبر۔ دومی جنین جست کت کہ تو چی گوشے؟ من نی مرگایاں، منی وہد ہلاس بیگ انت، آیا منی مرگا رند تو منی گوما کائے گوں؟ گڑا دومی جنا درائینت و گوشت کہ من تئی گوما مرت نہ کناں، من تئی گوما اتک نہ کناں، بلے یک کارے کناں، تئی مرگا رند تئی پرس و پاتیایا ترا عزت کناں، قبر و کفن کناں، شریں وڑیا ترا عزت کناں، اجازت کناں، یہ کارا من کناں۔ ہمے گپی گوشت، در کپت شت۔ اتک نمبر ہما اولی جنے کہ ایشی نہ بزگا مہر و محبتی داتا، نہ دوستی داتگی، نہ عزتی داتا، نہ گد پچ پوشاک، سہر و چیزی داتگ۔ گڑا دیم ہمے وتی اولی جنا کت و گوشتی کہ بچا بانک، من وتی زندگی ترا ہچ نہ داتگ، نہ تئی پرواہ کتا، نہ تئی ہیالداری کتا، نہ ترا سہر داتا، نہ ترا مال داتا، نہ ترا دوستی و مہر محبت داتا۔ اے سئیں جنن وتی جواب دات، نی تئی جواب چی ایں؟ تو چی گوشے؟ گوشی، من کایاں گوں تئی گوما، من تیاراں۔ گڑا اے مرد حیران بیت۔ گوشی، آ جنینانی واسطہ من انچو کتگ، آ نیاینت گوں، و تئی واسطہ من ہچ نہ کتگ، من تئی پرواہ نہ کتگ، تئی ہیالا نہ بیتگاں، تو ہنگت منی گوما کائے گوں؟ منی برات و سنگتاں، نی شما اے چاریں جنیناں چی سرپد بئی کیاں؟ ہما چارمی جنین کہ من ذکر کت، آ چارمی جنین مئیگ شمئے جسم ایں۔ پہ اے جسم واسطہ ما شما چی چی نہ کنیں؟ شی ڈولدار کنگا، شی میک اپ کنگا، شی شر شریں پچ و پوشاک پر کنیں، شریں شریں بوٹ و چوٹ و سینڈل پادا دئیں، سہر ساعت دئینی، بلے اے جسم مئے مرگ ءَ رند مئے گوما نئیت گوں۔ مارا یلو کنت روت۔ سیمی جان، منی برات و سنگتاں، مئے گوں شمئے مال انت، مئے گوں شمئے دولت انت کہ آئی ءَ دگر برنت، آ سیرے کنت، دگہ یکے ءَ روتیں، آئی ءَ دگر برنتیں۔ ما ہمے مال واسطہ سوگند وریں، جنگ کنیں، مہلوکاں گوما ناراضی دل چلی کنیں، بلے اے مال مئے گوما نئیت گوں۔ ہمے دنیا ءَ بیت، چہ دگہ استعمال کناں۔ دومی جان، منی برات و سنگتاں، مئے گوں شمئے سیاد وارثاں۔ مئے گوں سیاد وارث مئے گوما نہ مرنت گوں۔ مارا کل کننت، پرس پاتیہ کننت، جنازہ دینت، ماہ دو ماہ بعد مارا درست بے حال کناں۔ مات بہ بی، برات بہ بی، چک بہ بی، سیاد وارث بنت درست۔ اولی جان مئے گوں شمئے اعمال انت، مئے گوں شمئے نیکی انت، مئے گوں شمئے اے دنیا ءَ کتگیں کاراں کہ ما شما کجام شریں کار کتگ، کجام شریں عمل کتگ، کجام شریں انسانیت خدمت کتگ، اللہ ءِ بندگانی انسانانی خدمت کتگ، اے مئے گوں شمئے گوما الما کاینت گوں۔ نی مئے گوں شمئے دستا انت کہ ما شما کجام جنا زیادہ عزت و احترام دیں۔ مال و دولت ءَ ہمائی ءِ رندا کپیں کہ دگری بارتی، یا کہ وتی اولیگا کہ مئے اعمالاں، مئے نیکیاں، مئے شریں کاراں، مئے شریں اخلاقیں، مئے شریں کرداریں، ہمے چیز مئے گوں شمئے گوما کئیت گوں۔ منی برات و سنگتاں، امید کناں کہ مرچی قصہ ہم شمارا دوست بی و مرچی قصہ ءَ ہم شما چیزے نہ چیزے سرپدی زرت، وتی زندگی ءَ باز بہتر کنے، باز شتر کنیت، شریں عمل کنیت، شریں کار کنیت، انسانیت خدمت کنے، وتی ہمساہگانی، وتی غریبانی، وتی بزگانی، وتی تنگ دستانی ہر وہدا کہ شمارا توار پر کناں، آہانی مدد و کمک ءَ ہرچی کہ اللہ شمارا توفیق داں، الم ما شما وتا ہوار کنیں، پرچا کہ ہمے مئے گوں شمئے ہمراہ بنت، ہمے مئے گوں شمئے گوما، مئے گوں شمئے قبرا کاینت گوں۔ اگر شمارا اے قصہ دوست بیت، گڑا وتی برات و سنگتان گوما شیئر الما بکنیت، بلے منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ءَ الما لائک بکنیت، سبسکرائب بکنیت، شیئر بکنیت، یعنی یہ گھنٹی کو الما بجنیت۔ سلامت باتے۔